سامعین ذی وقار، گرامی قدر، میرے بزرگو، دوستو، بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، اڄ دی روحانی، ایمانی، پاکیزہ محفل، ایصال ثواب، ختم پاک، اساں دعا واسطے حاضر ہوئے ہیں۔ مرحوم و مغفور ملک غلام مصطفیٰ، جیڑھے کہ اس دنیا فانی نوں چھوڑ چکے، ٹائم مقرر ہے 10:15 بجے دا ختم پاک۔ تو اے بالکل مختصر ٹائم ہے۔ ہݨ جیڑھا کجھ ایݙے آلے تساں ݙیکھݨا ہئی نا ݙیکھ لے، ہݨ ایݙے آلے نہ ݙکھائے۔ ہݨ میرے آلے پاسے، ایݙے آلے نہ، اللہ تعالیٰ دے رسول دا فرمان، توجہ کرنی ہے۔ اور جمعۃ المبارک دا دن ہے۔ اے فقیر سید پروگرام ٻئے پاسے ہی ہوندن، لیکن اے وعدہ تہاݙے نال، بڑی ہݨ کوشش کیتی، صاحب علی وی کول خانی آئی، انہاں آکھیا پیر سئیں 10 منٹ ہو جا، میں کہا نہیں، 10 بجے ختم ہے، لیٹ کرو تاں آنا، نہیں تاں ٹائم نہیں تے میں ݙتی ٻیٹھا، میں تہاݙی زیارت واسطے حاضر ہویا۔ توجہ ہے؟ جینوں سبحان اللہ آندی ہوئے او تاں ٻولے۔ میرے بھائی، تہاݙی توجہ چاہنا، قالیناں تے ٻہہ کے اساں رب دا ناں نہیں لے سڳدے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ انگاریاں تے اللہ اللہ۔ ایسے ہی عاشق رسول، اساں ہی تاں سݙویندے ہیں، حضور دے عاشق ہیں۔ شاہ قالیناں تے ٻیٹھے ہیں، وت وی ساݙے کول رب دا ناں زبان تے نہیں آندا پیا۔ تے عاشق رسول تاں او اللہ۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بھاویں اڳ دے انگارے تے لٹایا ہویا، آواز وی اللہ، اللہ، احد، احد دی آواز آ رہی۔ تساں اچی آکھو نا سبحان اللہ۔ رب دا ناں بلند کرنا ہے، توجہ فرما۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلامو، ضرورت اس بات کی ہے، اساں بڑے دور نکل چکے ہیں۔ آ واپس مڑ آ رب دی طرف۔ سبحان اللہ جی۔ ایسے ہی ونڄݨا اللہ دی طرف، لوٹ کے جاوݨا ہے تے ہݨے جو مڑنا بھی ہے اللہ دی طرف۔ توجہ فرما۔ اور اللہ رب العزت دا فرمان، ان اشکر لی ولوالدیک۔ دل دل آکھو تو سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ پاک نے ارشاد فرمایا، توجہ فرمیسو، مولا دا حکم ہے، رب دا فرمان ہے، فرمایا میرا شکر ادا کرو تے میرا شکر ادا کرݨ توں بعد اپݨے والدین دا شکر ادا کرو۔ ان اشکر لی ولوالدیک۔ اللہ پاک ارشاد فرمایا، رب دا پاک قرآن ہے، رب دا فرمان ہے، فرمایا میرا شکر ادا کرو اور میرا شکر ادا کرݨ توں بعد اپݨے والدین دا شکر ادا کرو۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ لیکن اڄ لوگ ٻہوں گھٹ ہن جیڑھا رب دا شکر ادا کرن۔ توجہ ہے؟ بے شک۔ کݨک بھاویں 40 مݨ کلہ نکلی، پیر سائیں ٻہوں تھوڑی ہوئی۔ توجہ ہے؟ نہ، نہ، شکر کر رب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شکر کر رب دا۔ اے مولا پاک نے مہران گݙی ݙتی آ تے نہ یار، مہران نہیں، ذرا اس توں اچی ہووݨی چاہیدی۔ او بھائی، شکر کر رب دا۔ سبحان اللہ۔ مولا دا شکر کر، اے ݙتی تے توجہ فرما۔ سبحان اللہ۔ فرمایا جس ویلے توں شکر کریسیں نا، میں زیادہ ݙیساں۔ سبحان اللہ۔ اللہ پاک دا وعدہ ہے، فرمایا شکر کرنا تہاݙا کم ہے تے میں پھر زیادہ ݙیساں۔ توجہ فرما۔ سبحان اللہ۔ کہیں نال حسد نہ کر۔ بے شک۔ توجہ فرما۔ بے شک۔ مالک اینوں ݙتا ہے تے مینوں کیوں نہیں ݙتا؟ فرمایا نہ، نہ، توں میرا شکر ادا کر، میں تینوں وی زیادہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ نہیں سی۔ حضرت شیخ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ، کوئی ڳالھ نہیں، اے کرنٹ لائن ترٹ ڳئی ہے، جیڑھی میں جڑیندا پیاں مدینے آلی ہے۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ سبحان اللہ۔ کوئی سید لالچ چ نہیں ہے، توجہ فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی پیسے دا لالچ نہیں ہے۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ سبحان اللہ۔ حاضری ہے، فرمایا حضرت شیخ سعدی رحمت اللہ تعالیٰ علیہ فرمایا، میں ایران دے سفر تے نکلا، ہلے ایران توں تھوڑا جیہا دور ہم، پچھوں مرکزی دروازے تے نہیں پہنچا۔ آپاں ڄاݨنے ہیں پہلے شہراں دے گیٹ ہوندے ہن، دروازے ہوندے ہن، چار دیواریاں ہوندیاں ہن، تے رستے 'چ میری جتی ترٹ ڳئی ہے۔ تے ہݨ پتھریلا رستہ ہے تے پتھر وی لڳدے نے۔ پیراں تے۔ میں کہ مولا پاکا، او جتی ہئی، او ہی ترٹ ڳئی ہے۔ تے غور کر، آہدا جس ویلے میں دروازے تے پہنچا، میں ݙٹھا ہک بندہ ٻیٹھے، اوندے پیر ہی کوئی نہیں۔ تے فوراً آ فرمیندن، میں اللہ دی بارگاہ دے وچ سجدے دے وچ ڈھٹھا، مولا شکر ہے جتی ترٹ ڳئی ہے، پیر تاں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، کہ رب دا شکر ادا کیتا کر، جس حال دے وچ رکھے۔ اور غور کرسو، میں عرض کردا پیام، آ رب دی طرف لوٹ آ۔ اللہ تے اللہ دے رسول دی محبت، اساں بڑے دور نکل چکے ہیں، بھل چکے ہیں۔ اللہ تے اللہ دے رسول سانوں یاد ہے؟ ساݙے پاسے تو توجہ فرما، میں ہݨ کیا عرض کراں؟ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور تے کر۔ حضرت ابو بکر شبلی رحمت اللہ تعالی علیہ، حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ دے مرید ہن۔ آپ بغداد شہر دے رہݨ والے، آپ کے کرن ہا، اخروٹ بازاروں لے آون ہا۔ سبحان اللہ۔ تے ٻالاں نوں کٹھا کر کے تے آپ فرماون ہا، میرے یار دا رب دا ناں لو نا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ٻچے ناں لیسن، میں اخروٹ ݙیندا ویساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے اللہ دی محبت، ذرا غور تے کر۔ سبحان اللہ۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، اللہ دی محبت، عشق الہی دے وچ میرے مرشد حسین پاک آکھو ٻچڑے قربان کر چھڈے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پرواہ نہیں کیتی۔ سبحان اللہ۔ اگر چاہون ہا تاں اے فرات آپ دے قدماں دے وچ اے پاݨی آ سکدا۔ بے شک، بے شک۔ ایسی بات نہیں ہے، توجہ فرما۔ بے شک۔ لیکن اللہ دے عشق دے وچ یاری جو ہے۔ سبحان اللہ۔ لیکن فقیر سید عرض کر، یاری لا رب دے نال تے رب دے رسول دے نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مزمل دی چادر والے، طٰہٰ دے تاج والے، یاسین دے سہرے والے، الم نشرح دے سینے والے، حضور ارشاد فرماندن، اڄ غور کر، لکھاں روپے بھر کے جا، خانہ کعبہ دا طواف، صفا مروہ، منیٰ، مزدلفہ، میدان عرفات دے وچ ساریاں مشکلاں سہہ کے جس ویلے واپس آسوں، پتہ نہیں حج قبول ہے کہ کوئی نہ، پر حضور ارشاد فرماندن، جیڑھا بندہ اپݨے اماں تے بابے دے چہرے نوں محبت بھری نگاہ دے نال ݙیہدے، ݙیکھݨا ایندا کم ہے، قبول شدہ حج دا ثواب گارنٹی میں آمنہ دا لال دی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، ہک دفعہ نہیں، 1000 دفعہ ݙیکھ، 1000 حج دا ثواب۔ سبحان اللہ۔ اچھا، سبحان اللہ۔ پر یاد رکھیں میرا بھائی، اماں دے قدماں تلے جنت ہے تے باپ جنت دا بہترین دروازہ ہے۔ اڄ جیڑھا کجھ کریسوں نا نوجوان بھائیو، کل اوہو کجھ چیسوں۔ مولانا روم علیہ رحمت لکھدن کہ باپ گھر وچ موجود ہئی اور گھر والی نے آکھیا اپݨے خاوند نوں، اے ہݨ ٻڈھا ہو چکا ہے تے کھنگدا ہے، ساݙے کول ایندی کھنگ وی، کھانسی وی برداشت نہیں ہوندی۔ ایویں کر، اینوں بھاݨے وچ جیڑھا ڈنگراں والا کمرہ ہے نا، اوݙاں ہی چھوڑ۔ استغفراللہ۔ اے غیر ملکاں، ساݙے ملک وچ اولڈ ہاؤس بݨے پئے۔ مارکا اوݙاں ہی پچائی کرے۔ توجہ ہے؟ بے شک، بے شک۔ اچھا، او مجبور ہو کے انہیں اپݨے ابے نوں نال لے، ہک کمبل چائے، مولانا روم علیہ رحمت اڄ توں کئی سو سال پہلے لکھ ڳئے، بالکل سبحان اللہ۔ توجہ فرما۔ تے او بابے دا پوترا ہی نال ہے۔ جس ویلے جناب جانوراں والے بھاݨے دے وچ، کوٹھے دے وچ ڳئے، اس جناب جوان نے اپݨے باپ نوں آکھیا، ابا، اے تہاݙی چارپائی، اے کمرہ تہاݙا جانوراں والا، ڈنگراں والا، تساں اتھائیں سمݨے۔ کمبل جس ویلے ݙتس، پوترے نے، ٻچے نے کمبل لے کے پیر تلے رکھ کے اوندے ݙو ٹکڑے کر چھوڑن۔ باپ نے آکھیا، پتر، اے کے کیتا ای؟ ہکو ہی کمبل ہئی، تیرے ݙاݙے نوں میں ݙیوݨا، توں دے دو ٹکڑے کر چھوڑن۔ انہیں جیڑھا جواب ݙتا تے ابا، ݙو ٹکڑے اس واسطے کیتن، اے جیڑھا ادھا ٹکڑا ہے، تساں اپݨے باپ نوں ݙے رہے ہو، اے میں سنبھال کے رکھساں، اے تہاݙے کم آ جاسی، کل نوں میں وی تہانوں ݙے کے اتھائیں چھوڑ جاساں۔ ہائے، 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 ہائے۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، جیویں اڄ کریسوں، اونویں چیسوں۔ بے شک۔ گھبری ڳئے ہو؟ سبحان اللہ، سبحان اللہ۔ ایݙے ݙیکھ لو، ایݙے ݙیکھ لو۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ ٹھیک ہے۔ بے شک۔ زمانے دے اندر حضور دی اتباع، اللہ تے اللہ دے پیارے رسول والے پاسے آؤں، دنیا چھوڑنی ہے۔ اور غور کر، قربان ونڄاں اللہ دے پیارے محبوب توں۔ کہ میں عرض کردا پیام، اماں تے بابا ݙوہاں دے نال نیکی کرنی ہے۔ اے لکھوا، یہ میرے ماں باپ کی دعا کا صلہ ہے۔ سبحان اللہ۔ یہ تو سر عام بابے دی انسلٹ۔ بابا جیندا بیٹھے، ابے دا ناں ہی کوئی نہیں۔ توجہ فرما، غور تے کر۔ اور حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ تے ڳل ہی مکا چھوڑی۔ آپ ارشاد فرماندن، ویر ویراں they very ہوندے تے ویر ویراں دیاں ٻانہاں، ویر ویراں دیاں ٻانہاں، باپ ہوندن تاج سراں دے، تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ ہوندن تاج سراں دے، تے ماواں ٹھنڈیاں چھاواں، باپ ہوندن تاج سراں دے، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی۔ باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی؟ ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی؟ ماں مرے تے ماپے مکے، باپ مرے گھر ویلا۔ ماں مرے تے ماپے مکے، باپ مرے گھر ویلا۔ ویراں باجھ محمد بخشا، مک جانا ہے میلا۔ بھائیاں باجھ محمد بخشا، مک جانا ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ حضور دا شہر مدینہ المنورہ۔ توجہ، توجہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ مدینے والے پاسے۔ سبحان اللہ۔ اپݨا ذہن دنیاوی دماغ، خیالات توں خالی دماغ کرنا ہے، کنیکشن مدینے نال جوڑنا۔ ذرا منظر جناب، توجہ۔ حضور دا شہر مدینہ المنورہ، حضور اپݨی لخت جگر پاک طیبہ طاہرہ عابدہ زاہدہ رضی اللہ تعالیٰ عنہا دے گھر تشریف لے کے آئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا اتنے میرے در نہیں رہتا ہوں، تو منہ میرے والے پاسے موڑ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذکر کنہاں ہستیاں دا ہو رہے۔ سبحان اللہ۔ اگر اساں پاک زہرا بتول تے مولا علی نوں سمجھ لوں نا، سبحان اللہ۔ تہاݙی توجہ ہے؟ میں کل ہی عرض کیتا کہ پاک خاتون جنت سلام اللہ علیہا جس ویلے آندی آن تے حضور اٹھی کے کھڑے ہوئے تے اپݨی جا تے بھی لیندے ہن۔ توجہ ہے؟ اچھا، لوگ اگر پچھسن کیا ہو گیا، کوئی ایسی بات نہیں۔ تے اے اگر بیٹی دوروں آوے، چلو والدہ ہے تے گھر ہی نال ہے، جتنی دفعہ بیٹی آوے سرکار اٹھی کے۔ سبحان اللہ۔ ذرا مقام شان سمجھ، توجہ فرما۔ تے علی، او علی ہے کہ جنگ خندق، غزوہ خندق دے وچ حضور اپݨی دستار سر تے رکھی ہے۔ جیندے سر تے دستار رسول اللہ دی ہووے۔ لوگ آہدن بیلنس کرو، بیلنس کیویں کروں؟ علی کون ہے؟ حضور فرماؤ، لحمک لحمی، جسمک جسمی، دمک دمی۔ فرمایا، علی دا جسم میرا جسم ہے، علی دا گوشت میرا گوشت ہے، علی دا خون میرا خون ہے۔ بیلنس کریندا ودے۔ ذرا غور کر، توجہ فرما۔ اے علی و زہرا نوں تیں نہیں سمجھیا، سمجھݨا کے؟ توجہ فرما، غور کر۔ مسلمانوں، میرے پیارے، جس دے سر تے سرکار دا، اساں حضور دی نعلین دی شان ہی نہیں بیان کر سکدے، تے حضور دی دستار دی شان۔ سبحان اللہ۔ اچا سبحان اللہ۔ حضور دی نعلین مبارک دی شان ہے۔ تے جیندے سر تے حضور دی دستار ہووے، ہائے، آپاں بیٹھے ہی کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ذرا غور تے کر، میں تھوڑا جیہا ذکر کرݨا چاہنا ایں گھرانے دا۔ غور تے کر مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، اور پاک زہرا بتول سلام اللہ علیہا عرض کردی، بابا، حسن حسین کافی دیر ہو چکی ہے، گھروں ٻاہر ڳئے، واپس نہیں آئے۔ ذرا پتہ تاں کراؤ۔ پتہ ہے سائیں نوں کتنی محبت ہے شہزادیاں دے نال، حسنین کریمین دے نال۔ توجہ فرما۔ کہیں غلام نوں حکم نہیں ݙتا، خود ٹر پئے تلاش واسطے، ڳولݨ واسطے۔ حضور خود ٹرن مدینہ پاک دی ڳلیاں دے وچ، ڳلیندیاں ڳلیندیاں اللہ دے پیارے محبوب خرامہ خرامہ ٹردے ویندن۔ توجہ فرما، او اللہ دے پیارے محبوب جنہاں دیاں ٹرݨ دیاں قسماں خود پاک رب العالمین چاوے، لا اقسم بہذا البلد، لا اقسم بہذا البلد۔ حضور تلاش کریندیاں کریندیاں مدینہ شہر توں ٻاہر نکل ڳئے۔ ہک خالی میدان ہے، جیندے وچ ٻچے کھیݙدے پئے ہن۔ حسن تے حسین پاک انہاں ٻچیاں دے رلے کھیݙ رہے، کھیل رہے۔ حضور نگاہ فرمائی اے، حسنین کریمین جو نظر آئے اور سائیں ݙٹھے ٻچیاں دے کٹھے کھیل رہے ہن۔ آپ ہک درخت دا اولا لے کے، اوٹ لے کے ٻہہ ڳئے۔ ہک صحابی رسول، او آہدن، میں وی حضور دے پچھوں ٹر پیاں۔ میں آکھیا، ݙیکھاں تاں سہی، سرکار کیڑھے پاسے جا رہے ہن۔ حضور جناب ہک درخت دا اولا لے کے ٻہہ ڳئے۔ جتنی دیر ٻچے کھیݙدے رہے، سرکار او درخت دا اولا لے کے ٻیٹھے رہے۔ ٻچے سارے کھیݙ کے جس ویلے چلے ڳئے، اس ویلے سائیں میدان دے وچ ڳئے۔ حسن پاک نوں چائے نے، سڄے موڈھے تے ٻلہائے نے، حسین پاک نوں چائے نے، کھٻے موڈھے تے ٻلہائے نے۔ حضور واپس آندے پئے نو، منظر کیسا پیارا ہوسی۔ نواسے دے نال محبت کتنی ہے۔ حضور خرامہ خرامہ آ رہے، اوہ صحابی رسول سامݨے آ ڳئے۔ عرض کردن، سوہݨیا، کالی کملی والیا، میرے ابا تے اماں تہاݙے قدماں توں قربان۔ اے تاں فرماؤ، میں سارا منظر ݙیہدا رہیا۔ تساں ڳئے ہو، تساں ݙٹھے ٻچے پئے کھیݙدے ہن، لیکن تساں جناب ہک درخت دا اولا لے کے ٻہہ ڳئے ہو۔ جس ویلے سارے ٻچے کھیل کے چلے ڳئے، تساں اس ویلے ڳئے ہو، حسن حسین پاک نوں چائے موڈھیاں تے واپس آ رہے ہو۔ ایندی وجہ کیا ہے؟ ذرا وضاحت نال فرماؤ۔ نعرہ تکبیر! اللہ اکبر۔ نعرہ رسالت! یا رسول اللہ۔ نعرہ حیدری! یا علی۔ شان مصطفیٰ! زندہ۔ عظمت مصطفیٰ! زندہ۔ 10:15 ہو ڳئی ہے، سامان منگویسو۔ مینوں حکم آہی 10:15 دا، میرے تے کاوڑ کوئی نہ کرے۔ توجہ، مینوں پتہ میرے تے بندے کاوڑیندے ڈھیر ہے۔ جیڑھے کنڈ پچھوں کاوڑیندے انہاں دا ہی پتہ لڳ ویندے۔ جی۔ اے نہ آکھائے جو پیر دے کنڈ پچھوں اساں گلہ کرینے تے کاوڑینے تے پیر نوں پتہ نہیں لڳدا۔ واہ، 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 واہ۔ میں ہر بندے دا پتہ، اے نہ آکھائے بھاویں 43 دا تے بھاویں 46 دا تے بھاویں 47 دا۔ توجہ فرمائے۔ غور کریسو۔ پتہ لڳدا ہے، لیکن تہاݙا حق بݨدا ہے، 26 سال جو ہو ڳئے بابے دی ڈیوٹی ݙیندا پیا۔ تہاݙا حق بݨدا ہے، تہاݙے جنازے جو پڑھیندے ہن، توجہ فرمائے۔ اے سید منگواوا تاں پتہ لڳے، حضور دی آل مفت جو مل ڳئی۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ تہانوں پتہ لڳیا سید دا قدر۔ توجہ فرما۔ میرے بھائی، میں کل وی عرض کیتا ہے، غور کراہے، اے روز محشر قیامت دے ݙینہہ، اے نمازاں تے اعمالاں دا حساب ہو جاسی، لیکن حکم ہوسی، اینوں روکو ذرا، پچھو ایندے دل وچ علی دی محبت وی ہے کہ کوئی نہ؟ اللہ، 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 سبحان اللہ، واہ، واہ۔ اگر علی دی محبت ہوسی تے جنت دا ٹکٹ ملسی۔ پر یاد رکھائے، جیڑھا خون دوڑدا پیا رڳاں دے وچ، خون علی دا ہے۔ توجہ فرما تے سانوں گھبراوݨ دی لوڑ کوئی نہیں، اس ویلے وی علی دے مخالف ہن تے اڄ وی ہن پئے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ رب جیڑھی جہنم تیار کیتی نا علی دے دشمناں واسطے۔ ہاں۔ اگر سارے لوگ علی نال محبت کرن نا، رب جہنم وی تیار نہ کرے۔ میں ذمہ واری نال عرض کردا پیا، توجہ فرما۔ جیڑھی ڳالھ میں کرساں، اوندا پہرا ݙیساں۔ تے جیڑھے علی دے دشمن ہن، او سرکار دے دشمن ہن، جیڑھے سرکار دے دشمن ہن، او خدا دے دشمن ہن۔ توجہ فرما۔ میں نہیں آکھیا، سرکار دا فرمان ہے۔ فرمایا جے علی نال بغض رکھے، انہیں میرے نال بغض رکھے۔ جس نے میرے نال بغض رکھے، اس نے اللہ نال بغض رکھے۔ جس نے علی نال محبت رکھی ہے، انہیں میرے نال محبت رکھی ہے۔ جس نے میرے نال محبت رکھی ہے، اس نے خدا نال محبت رکھی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایسے ہی۔ سبحان اللہ۔ تے جیڑھا سید نوں نہ بخشیسی، سبحان اللہ۔ تے اوندیاں نمازاں تے جنازے تے عیداں تے جمعے کی بے شک جی، بے شک، بے شک، بے شک۔ توجہ ہے؟ بے شک۔ حکم ہے امام دی جتی نوں جتڑی وی نہ آکھو۔ اللہ اکبر۔ توجہ فرما۔ لیکن مسلمانوں، میرے پیارے محبوب، آخری جملہ ہے، میں او وضاحت کر چھوڑاں، سرکار کیا جواب ݙتا؟ یاد ہے نا ڳل؟ زمان آ کے بھل ڳئے ہوسو۔ سبحان اللہ، سبحان اللہ، فرماؤ۔ زیادہ پیر صاحب زمان آ کے حالے چپ نہیں کرے۔ فرماؤ، فرماؤ۔ تہاݙی تاں بریک ہوندی ہے۔ مولوی دی بریک کیڑھی ہے؟ سبحان اللہ۔ ایہو ختم ہے۔ ڈرائیور دی بریک تاں پیر وچ ہے نا۔ بیان پورا فرماؤ۔ اے ساری میں، اے جیڑھا حضور جواب ݙتا ہے، او سݨا کے ختم پڑھوے نا۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ حضور ارشاد فرماندن، صحابی رسول نوں آ فرمیندن، جیڑھے ویلے میں ڳیاں، سبحان اللہ۔ میں ݙٹھے، انہاں ٻچیاں دے وچ کجھ ٻچے ایسے ہن جیڑھے یتیم ہن۔ ہائے، اس کا سوال۔ میں آکھیا، اگر یتیماں دے سامݨے اپݨے حسن حسین نوں چیساں، انہاں نوں اپݨا باپ یاد آ ویسی۔ ایں واسطے میں درخت دا اولا لے کے ٻیٹھا ریہاں۔ جے تئیں او یتیم ٻچے گھر نہیں ڳئے، اتنے تک میں اپݨے حسن حسین نوں نہیں چایا۔ ہائے، سبحان اللہ۔ حضور ارشاد فرماندن، سبحان اللہ۔ یتیم ٻچیاں دے سامݨے اپݨے ٻچے نوں پیار نہ کیتا کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ متاں اس نوں، ٻچے نوں اپݨا باپ یاد آ جاوے تے آہ نکل جاوے تے یتیم دی آہ ݙیندی ہے عرش ہلا۔ توجہ فرما۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلامو، فرمایا، اے کوشش کیتی کر، یتیم ٻچے ہوون، فرمایا، انہاں دے سر تے ہتھ رکھݨا تیرا کم ہے، جتنے وال ہتھ دے تلے آوے تے اتنے گناہ معاف ہو جاسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا ہتھ آپ رکھی کھڑے، میرے ݙسݨ دی لوڑ کرے۔ بے شک جی، بے شک۔ توجہ فرما۔ میرے خیال ہے رب دی طرف ونڄݨا جو ہے نہیں۔ بے شک۔ میرے بھائی لوٹ آ۔ واپس مڑ آ، بڑا دور نکل چکے ہیں توں۔ آپاں دور نکل واپس جو ونڄݨا جو اللہ دی طرف ہے، اللہ دے پیارے رسول دی طرف ہے۔ کوشش کروں، اللہ رب العزت سانوں عمل دی توفیق عطا فرماوے۔ مولا میرے چند کلمے منظور فرماوے اور او جوان دی قبر نوں باغ و بہار بݨاوے۔ وما علینا الا البلاغ المبین۔ ٻچہ دو مصرعے نعت شریف تے پڑھ دے، اس بعد ختم شریف پڑھے نے۔ اے زیادہ کوڑی نہ بہو، ہݨے پڑھے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨا کبڑیندے نسے، اساں تاں نصیباں والے لوک ہیں۔ سارے تیرے ورگے۔ سادات جیڑھے جی۔